طبعا هذا اكو واحد كويتي بالطيارة يسب العراقيين وسب الدنيا وسب الامه، هو ما يحتاج، هي لعبه فما يحتاج السب. فهو المهم تفايتنا وياه بالعماير ها عمري، فخلصنا سكواده ثلاثتهم، قتلناهم وفنشناهم. فهو شرد بهاي القوة مال الرياح، شرد وظل يسب، يعني سب على الاهل، مو طبيعي السب. فهنا ايش قلت للولد؟ قلت لهم يا ولد جيبوا لي اياه. هنا الزعيم علول، يعني علول ملك. لا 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 لا. جيبوا لي للزعيم، فجابوا لي الولد. اسمعوا ايش راح يقول. انا ترى انا احبكم والله، اسمع انا احبكم والله. لا تسبون. تعال مرمرتنا، صار لك ساعة تسب. okay ما نسبك. بكلمكم يا اخي، بكلمكم يا اخي، صلوا على النبي يا جماعة. حط لي اياه فوق عدة. ترى لعبه. حط لي اياه اسامة. انت كم واحد؟ والله العظيم يا جماعة احترام، والله ما ابي اسب، والله انا مو سب والله، بس اسمع. ما قاعدين نسب. انت لا انت بس دقيقة دقيقة، انتم كم واحد؟ بس دقيقة، كم واحد؟ ساعة تسب. والله العظيم 4 صح؟ 4 انتم صح؟ خل نعيد ال fight، 4 علي بروحي. الوحدك ابو ريحه. ايش والله تخافون 4. شوف انتم ما قاعد تدمجوني، قاعد تطقون بعض انتم. خلوا بس واحد يدمج. دقيقة يا شباب، الحين قاعد تطقني يا طقوع يا عراقي، اقسم بالله. والله العراقي تاج راسك، والله والقران العراقي تاج راسك. يلا ورب العزة عينك وين الكويت. عمري سام.